بىيولوگىيەلىك سائەت ۋە ئۇنىڭ ۋە تەن ساقلىق مەسىلىسى. ئەمدى ئاللا تائالانىڭكى ئىككى قانۇنى بار. ئاللا ئىككى قانۇن چۈشۈرگەن بۇ دۇنياغا. بىرى شەرىئەت قانۇنى. شەرىئەت قانۇنىدا ئۇنى قىلساڭ ساۋاب بولىدۇ، مۇنى قىلساڭ گۇناھ بولىدۇ. مەسىلەن، ناماز ئوقۇساڭ ساۋاب بولىدۇ، يامان گۇناھ، يالغان ئېيتساڭ، ۋەدىگە تۇرمىساڭ، مۇنداق قىلساڭ گۇناھ بولىدۇ دەيدۇ، شۇنداقمۇ؟ قانۇندا قىل، قىلما دېگەن قانۇن، بۇ شەرىئەت قانۇنى. يەنە بىرى تەبىئەت قانۇنى. تەبىئەتتە ئاللا تائالا بېكىتىۋەتكەن. مەسىلەن، سەۋەب قىلساڭ، ئەسلىۋەتتە سۇ تۇرىدۇ دەيدىغان گەپ بار يا، ئاتىلىرىمىزنىڭ. سەۋەب دۇنياسى. سەۋەبكە باغلىۋەتكەن ئاللا تائالا بۇنى. تەبىئەت قانۇنى. مەسىلەن، نېمىنى، بۇغداي تېرىساڭ، بۇغداي ئۈنىدۇ، قوناق تېرىساڭ، قوناق ئۈنىدۇ دېگەنگە ئوخشاش. بۇ تەبىئەت قانۇنى. شەرىئەت قانۇنىغا خىلاپلىق قىلغۇچىلار ئۇنىڭ جازاسىنى ئاخىرەتتە تارتىدۇ. يەنى، ئاللا تائالانىڭ شەرىئىتىگە خىلاپلىق قىلغۇچىلار ئاخىرەتتە تارتىدۇ. بۇ دۇنيادا، بۇ دۇنيا ھېلىقى مۇكاپات، جازا دۇنياسى ئەمەس. شۇڭا بۇ دۇنيادا ناماز ئوقۇمايدىغان، پاسىقلىق قىلىپ يۈرىدىغان ئادەممۇ شۇنداق ياخشى ياشايدۇ. ناماز ئوقۇيدىغان، ئاللانى تونۇيدىغان ياخشى ئادەملەرمۇ يەنە شۇنداق ياشايدۇ. پەرقى يوق بۇ دۇنيادا، پەرقىنى بىلگىلى بولمايدۇ. نېمىشقا؟ مۇكاپات دۇنياسى بولمىغانلىقى ئۈچۈن، بۇ ئىشلەش دۇنياسى بولغاندىن كېيىن ئۇنى ئاخىرەتتە كۆرىدۇ. شەرىئەتنىڭكى قىل، قىلما دېگەنلىكىگە خىلاپلىق قىلغۇچىلار ئۇنىڭ جازاسىنى ئاخىرەتتە كۆرىدۇ. ئەمما تەبىئەت قانۇنىغا خىلاپلىق قىلغۇچىلار ئۇنىڭ جازاسىنى مۇشۇ دۇنيادا تارتىدۇ. قانداق بۇ بۇنداق بولىدۇ دېسە، ئاللا تائالا شەرىئەت قانۇنىنى ئىنسانلارنىڭ ئىككىلا ئالەملىك بەخت-سائادىتى ئۈچۈن نازىل قىلغان بولسا، تەبىئەت قانۇنىنى ئۇلارنىڭ مۇشۇ دۇنيادا بەختلىك ھايات سۈرۈشى ئۈچۈن چۈشۈرگەن. بۇنىڭغا، مەسىلەن، كېچە ئۇخلاپ، كۈندۈزى تىرىكچىلىك قىلىش. كېچىسى ئۇخلاپ، كۈندۈزى تىرىكچىلىك قىلىش ئاللا تائالا چۈشۈرگەن بىر، ئاللا تائالا مۇشۇ دۇنياغا بېكىتىۋەتكەن قانۇن. شۇ كېچىسى ئۇخلىسۇن دەپ، كېچىنى قاراڭغۇ قىلىپ بېرەيلىك. كۈندۈزى ئىشلىسۇن دەپ، كۈندۈزنى يورۇق قىلىپ بېرەيلىك. شۇنچە قىلىپ بېرەيلىك ئەمدى بىزگە. مۇشۇنداق قىلىڭ. ھەتتا قۇرئاندا مۇنداق دەيدۇ، كېچىنى ئۇخلىسۇن دەپ ياراتتۇق، كۈندۈزى سىزنى ئىشلىسۇن دەپ ياراتتۇق دېگەندىكىن، بۇنىڭغا خىلاپلىق قىلغۇچىلار ئەمدى، مەسىلەن، كېچىسى بەك كەچ ئۇخلايدىغان يا كېچىسى ئۇخلىمايدىغان ئادەملەر، ئۇنىڭ ئىشى غەلىبىسىز، بەرىكەتسىز ۋە تەن ساقلىقى ناچارلىققا قاراپ كېتىدۇ. تەن ساقلىقى ياخشى بولمايدۇ كېچىسى ئۇخلىمىغان ئادەمنىڭكى. ئۇنىڭدىن باشقا سەۋەب قىلىشمۇ ئاللا تائالا بەلگىلىگەن قانۇنىيەتلەردىن بولۇپ، سەۋەب قىلمىسا ھېچقانداق ئىش ئەمەلگە ئاشمايدۇ. ھەتتا ئاللا تائالا بارلىق جان ئىگىلىرىنىڭ رىزقىنى بېرىمەن دېدى يا. مەسىلەن، قۇرت قوڭغۇزنىڭ، دەريا، دېڭىزنىڭ ئاستىدىكى بېلىقنىڭ، تاشنىڭ ئاستىدىكى ھېلىقى چۈمۈلىلەرنىڭ ھەممىسىنىڭ رىزقىنى بېرىمەن دېدى. ئەمما شۇ رىزقىنى بېرىدۇ، ئاشۇدا شۇ مىدىرلاپ، يېنىدىكى نەرسىنى تېپىپ يەيدۇ. رىزقىنى بېرىدۇ شۇ. ئەمدى بۇ يەردە ئاخشىمى بۇرۇن يېتىپ سەھەر تۇرۇش ئاللا تائالا بېكىتكەن تەبىئەت قانۇنى. ئاللا تائالا دەيدۇ شۇڭا، ئاللا سىلەرنىڭ ئارام ئېلىشىڭلار ئۈچۈن سىلەرگە كېچىنى قاراڭغۇ قىلىپ بەرگەن، تىرىكچىلىك قىلىشىڭلار ئۈچۈن كۈندۈزنى يورۇق قىلىپ بەرگەن زاتتۇر دەيدۇ. ئەمدى ئامېرىكىنىڭ ئارىزونا ئۇنىۋېرسىتېتىدا 2002-يىلى ساينس دېگەن بىر ژۇرنالدا ئېلان قىلىنغان بىر ئىلمىي تەتقىقات بار. بۇ ئىلمىي تەتقىقات نېمە دەيدۇ دېسە، قاراڭغۇدا ئۇخلاش تەن ساقلىق ئۈچۈن ناھايىتى پايدىلىق. يەنى قۇرئانغا ئوخشاش دەيدۇ يەنى. قاراڭغۇدا ئۇخلاش تەن ساقلىقى ئۈچۈن ناھايىتى پايدىلىق. تەتقىقاتچىلارنىڭ بىلدۈرۈشىچە، بەدەن قاراڭغۇدا مېلاتونىن دەپ ئاتىلىدىغان ھورموننى چىقىرىدىكەن. قاراڭغۇدا بەدىنىمىز ئۆزى مېلاتونىن دېگەن بىر ھورموننى چىقىرىدىكەن. بۇ ھورمون كۆكرەك ۋە مېزى بېزى راكلىرىدىن ساقلاش رولىنى ئوينايدىكەن. كۆكرەك راك، مېزى بېزى راك، ئۇنى ساقلايدىكەن. تەتقىقاتچىلار يەنە مېلاتونىن دېگەن ھورموننىڭ راك ھۈجەيرىلىرىنىڭ ئۆسۈشىنىڭ ئالدىنى ئېلىش خىزمىتىنى ئىشلەيدىغانلىقىنى، ئەمما يورۇقلۇقتا بۇ خىزمەتنى ئىشلىيەلمەيدىغانلىقىنى ئىسپاتلىدى دەيدۇ. ئۇخلىمىسا، ئادەم ئۇخلىمىسا، ما ھورمون چىقمايدىكەن. ئۇخلىسا چىقىدىكەن بۇ ھورمون. ئەمدى ساغلاملىق ۋە ئۇنىڭ تۈرلىرى. ساغلاملىق دېگەن زاتەن نېمە دېگەن گەپ؟ ساغلاملىق دېسە، ساغلاملىقنى بەدەننىڭ كېسەلدىن ساق بولۇشى دەپلا چۈشىنىۋالغاندا، ئۇ ساغلاملىق دېگەن بۇ سۆز ئىچىگە ئالىدىغان مەنىلەرنى ئىپادىلەلمەي قالغان بولىمىز-دە، ساغلاملىقنى كىچىك بىر رامكىنىڭ ئىچىگە ئېلىپ قويغان بولىمىز. چۈنكى تېببىي مۇتەخەسسىسلەرنىڭ بىلدۈرۈشىچە، ساغلاملىق دېگەن تەننىڭ ساغلاملىقىغىلا ئەمەس، ساغلاملىق پىكىر، ھېسسىيات، بەدەن، روھ قاتارلىق تۆت نەرسە تەڭپۇڭ بولغاندا بىر ئادەمنى ساغلام دېگىلى بولىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى پىكرى تۇراقلىق، پىكرى تۇراقلىق، ھېسسىياتى جايىدا، يا قاتتىق ئاچچىقلاپ كەتمىگەن، قاتتىق مۇنداق نېمە قىلىپ كەتمىگەن، بەدىنى ساق، روھىي ھالىتىمۇ ناھايىتى نورمال بولسا، مۇشۇ ئادەمنى ساق، تەڭپۇڭلۇقتا بولغان بولسا، بۇ ئادەمنى ساق ئادەم دېگەن بولىدىكەن. بۇ تۆت نەرسە بىر-بىرىگە باغلىنىشلىق. ھېلىقى تۆت نەرسە بىر-بىرىگە باغلىنىشلىق. پىكرىي ساغلاملىق پسىخىكا ساغلاملىقتىن ئايرىلالمايدۇ. مەسىلەن، پسىخىكىڭىز دۇرۇس، پسىخىكا ياخشى بولمىسا، بۈگۈن ئاچچىقلاپ قالدىڭ، يا رەنجىپ قالدىڭ، يا بىر نەرسىنى غەم قىلىپ قالدىڭ، ياكى ئىشقىلىپ پسىخىكاڭ بۇزۇق بولسا، پىكىر بۇزۇق بولمايدۇ. بۇزۇق بولىدۇ چاغدا. پسىخىكا بۇزۇق بولغان چاغدا ئويلىغان چاغدا توغرا ئويلىغىلى بولمايدۇ. ئۇ چاغدا قارار چىقىرىشقا بولمايدۇ ئەندى چاغدا. يەنى پىكرىي ساغلاملىق پسىخىكا ساغلاملىقتىن ئايرىلالمايدۇ. پسىخىكا ساغلاملىقى بەدەن ساغلاملىقى بىلەن باغلىنىشلىق، بەدەن ساغلاملىقى بىلەن. بۇلارنىڭ ھەممىسى روھىي ساغلاملىقتىن ئايرىلالمايدۇ. ئادەمنىڭ بارلىق ئوي-خىياللىرى ئۇنىڭ پسىخىكا ھالىتىدىن مۇستەسنا ئەمەس. پۈتۈن ئوي-خىياللىرى. ئىنساننىڭ پسىخىكا ھالىتى ياخشى تۇرۇپ، ئۇنىڭ ئوي-خىياللىرىنىڭ ناچار بولۇشى مۇمكىن ئەمەس. يەنى سىزنىڭ كاللىڭىزدىكى پىكىر-خىيالىڭىز ئىجابىي بولغان ھالەتتە، سىزنىڭ پسىخىكىڭىزنىڭ بۇزۇق بولۇشى مۇمكىن ئەمەس دەيدۇ. ئىجابىي ئوي-پىكىرلەر بەدەنگە تەسىر قىلىدۇ ۋە ئۇنى راھەت ھېس قىلىش، زېھىننىڭ ئوچۇقلۇقى، ھەرىكەتچانلىق، روھنىڭ سۈزۈكلۈكى قاتارلىق ھەر خىل ئىجابىي ھالەتلەر بىلەن ئۇنى ئىپادىلەيدۇ. مۇبادا بەدەن سەلبىي ئوي-پىكىرلەرنى قوبۇل قىلغىنىدا، ئۇنى چۈشكۈنلۈك، ھورۇنلۇق، ئەستە تۇتالماسلىق، ئىرادىسىزلىك نېمە قىلىدۇ. مەسىلەن، بىر خوتەنلىك بىر رەسسام بىر ئادەمنىڭ گېپى بارتتى. ئۇ ئادەم دەيدۇ، مەن ئاشۇ كۆڭلۈم بىئارام بولغان چاغدا، بىر نەرسىنى غەم قىلغان يا ئاچچىقىم كېلىپ قالغان يا بىر نەرسە خاپىلاپ قالغان چاغىمدا، كۈلۈپ تۇرغان بىر ئادەمنىڭ رەسىمىنى سىزاي دېسەم، قەتئىي سىزالمىدىم دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ما ئادەمنىڭ پسىخىكا ھالىتى نورمال ئەمەس. بۇ، ئۇ ئۆزى كۈلمەگلىك، چىن كۆڭلىدىن كۈلمەگلىك، كۈلەلمەيدۇ. كۈلەلمىگەندىن كېيىن كۈلىدىغان رەسىمنى سىزالمايدۇ ئۇ. ئاشۇنچىلىك نېمە مۇناسىۋەتلىك بەدەننىڭ ھەرىكىتىگە پسىخىكا شۇنچىلىك مۇناسىۋەتلىك ئەمدى. ئەمدى شۇ يەنە بىر ھەقىقەت بار. كېسەل دېگەن، مەسىلەن، بەدەننىڭ كېسەل بولدى يا، بەدەن كېسەل دوختۇرغا چۈشۈپ قالدى، دوختۇرغا يېتىپ قالدى دەيدۇ. مەسىلەن، مەن بىر ھەپتە يېتىپ قالدىم دەيمەن يا. بىر ئاندا پەيدا بولمايدۇ. ئۇ يىغىلىپ، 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 ئەڭ ئاخىرى شۇ پارتلايدۇ، پارتلىغان چاغدا كېسەل بولىدۇ. بولمىسا ئىنسانغا ئاللا تائالا شۇنداق بىر كۈچ-قۇۋۋەت ئاتا قىلغانكى، ئىنسان ھەرقانچە كېسەل بولسىمۇ ئاياغدا تۇرالايدۇ. ئەمما بولالمىغان چاغدا ئان ياتىدۇ. كېسەل ھېچقاچان ئانداق بىر ئاندا كەلمەيدۇ. كېسەلنىڭكى بىرىنچى سەۋەبى روھىي پسىخىكا ھالەت. پسىخىكا ھالىتى كېسەل بولغان ئادەم كېيىن ئاستا-ئاستا كېسەل بولىدۇ. پسىخىكا ھالىتىمىزنى بىز ناھايىتى تەڭپۇڭ، خۇشاللىق بىلەن تۇتالىساق، كېسەل ساقلانمايدۇ. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بار يا، مۇئمىننىڭ ئىشلىرى نېمە دېگەن ياخشى، بۇنىڭ بېشىغا بىر بالا كەلسە، سەۋر قىلىدۇ. ئاللاغا سەۋر قىلىدۇ. يەنە ئاھ ئۇرۇپ كەتمەيدۇ. ناھايىتى چوڭ بىر خۇشاللىق كەلسە، شۈكۈر قىلىدۇ. بۇ ئىككىسىنى قىلغاندىن كېيىن ئىككىسى ئىماننىڭ يېرىمى. شۈكۈر ئىماننىڭ يېرىمى، سەۋر ئىماننىڭ يېرىمى. ئىككىسى پۈتۈنلەشكەندىن بۇ ئادەمنىڭ ئىمانىمۇ كامىل، ئۆزىمۇ كامىل. مۇنداق بىر ياخشى بىزنىڭ دورىمىز بار، مۇسۇلماننىڭ مۇنداق بىر دورىسى بار. مۇسۇلمان ئەمەس ئىنسانلاردا بۇ ئالاھىدىلىك يوق. بۇ ئالاھىدىلىك يوق. شۇڭا مۇسۇلمان ئادەمنىڭكى ھەر قانچە بېشىغا ئېغىر كۈن كەلسىمۇ، ئۆزىنى ئۆلتۈرۈۋاتقان ئىشى يوق. 0% بىز مۇسۇلمانلار ئۆزىنى ئۆلتۈرۈۋاتقان ئىش. نېمىشقا؟ بۇ ھەر قانچە ئېغىر مۇسىبەت كەلسىمۇ، «ئىننە مەئەل ئۇسرى يۇسران»، قىيىنچىلىقتىن كېيىن ئوڭايلىق كېلىدۇ دېگەن قۇرئانغا ئىشىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر مۇسىبەتنى ئاللا بېرىپتۇ، سەۋر قىلاي، ئاللا ئەجىر بېرىدۇ دېيىشنى بىلىدۇ. چوڭ بىر بايلىق بىر تۇرۇپلا بىردەمدە ھېلىقى مىليونېر بولاپ كەتتى ياكى ئۇنىڭغا ھېلىقى نېمە، پياڭگو دەيمىزمۇ، پياڭگو چىقتى دەيلى، مىليون چىقىپ كەتتى، بىردەم باي بولاپ كەتتى. بۇ ئادەم ئانداق قىلسىمۇ، «خۇدايىم بەردىغۇ ماڭا، ئاللا بەردى»، ئاللاغا شۈكۈر قىلىپ كۆڭۈللەپ كەتمەيدۇ. دېمەك، مۇشۇ ئىككى نەرسە ئىنساننىڭ تەڭپۇڭلۇقىنى ساقلايدۇ. ئىككى تەڭپۇڭلۇق ساقلانغان ئىكەن، كۆڭلۈڭ ئانداق خاتىرجەم ئانداق تۇرسا، ئۇ ئادەم ئوڭايلىقلا كېسەللەپ قالمايدۇ. كېسەللەپ قالغان ئادەملەرنىڭكى تولىسىنى ئىمانىنى كۈچەيتسە، ئېتىقادىنى كۈچەيتسە، ئاللا تائالاغا بولغان قارىشىنى توغرىلىسا، ساقىيدۇ ئادەملەر. ئەسلى ئاشۇنىڭ روھىي نېمىدىن كېلىپ، بەدەنگە ئۆتكەن گەپ. ئەمدى بىيولوگىيەلىك سائەتكە كېلەيلى ئەمدى. بىيولوگىيەلىك سائەت دېسە، بىيولوگىيەلىك سائەت ئىنساننىڭ ئىچكى ئەزالىرى ئارىسىدىكى بىيوئېنېرگىيەنىڭ مۇنتىزىم ھەرىكەت قىلىپ تۇرۇشى دېگەن گەپ. بىيوئېنېرگىيەنىڭ ئىنساندىكى ھەرىكەت قىلىپ تۇرۇشى. خۇددى ئاشۇ سائەت ئايلىنىپ تۇرغاندەك، نورمالدىكى سائەت ئىنساننىڭ ئىچىدىمۇ شۇ ئايلىنىپ تۇرىدىكەن. ئەمدى بىيولوگىيەلىك سائەت ئىنساننىڭ ئىچكى ئەزالىرىدىن بولغان 12 ئەزا ئارىسىدا 24 سائەت داۋامىدا ئايلىنىپ تۇرىدۇ. 24 سائەت داۋامىدا. ھەر بىر ئەزانى 2 سائەت داۋالايدىكەن ئەمدى. بۇ جەرياندا مەزكۇر 12 ئەزا ئارىسىدىكى بىيوئېنېرگىيە پائالىيىتىنى ئاشۇرىدۇ ۋە ھەر 2 سائەتتە مۇشۇ 12 ئەزانىڭ بىرى ئەڭ مۇكەممەل ۋەزىپە ئادا قىلىش سەۋىيەسىگە يېتىدۇ. 2 سائەتتىن داۋالىغاندىكىن ھەر بىرسىنى. ھەر 12 سائەتتىن كېيىن ھەر بىر ئەزا پائالىيەتچانلىقىدىن بوشاپ، ئارام ئېلىش ۋە كېلىدىغان 12 سائەتتىن كېيىنكى پائالىيىتى ئۈچۈن تەييارلىنىش دەۋرىگە كىرىدۇ. مەسىلەن، جىگەرنىڭ بىيوئېنېرگىيە پائالىيىتى كېچە سائەت 1دىن 3گىچە، كېچە سائەت 3گىچە بولغان 4 سائەت ئىچىدە مۇكەممەل دەرىجىگە يېتىدىكەن. ئۇنىڭ پائالىيىتى كۈندۈزى سائەت 1دىن 3گىچە بولغان كۈندۈز كۈنلۈكتە ئەڭ تۆۋەن دەرىجىگە يېتىدىكەن. مەزكۇر 12 ئەزا قايسى دېسە، ئۆپكە، قېلىن ئۈچەي، ئاشقازان، تال، يۈرەك، ئىنچىكە ئۈچەي، دوۋساق، نەسىللىنىش ئەزاسى، بۆرەك، ئىچكى بەز، ئۆت ۋە جىگەر قاتارلىق 12 ئەزا. ئەمدى تېببىي مۇتەخەسسىسلەرنىڭ ئېيتىشىچە، ھەر بىر ئادەمنىڭ بەدىنىدە بىيولوگىيەلىك سائەت بار. ھەر بىر ئادەمدە سائەت بار. ئۇ بەدەننىڭ تۈرلۈك خىزمەتلىرىنى رەتكە سالىدۇ. ئۇيقۇمۇ شۇنىڭ ئىچىدە. ئاخشام سائەت 11دىن كېچە سائەت 3گىچە قان ئېقىمىنىڭ كۆپ قىسمى جىگەردە بولىدىكەن. 11دىن كېچە سائەت 3گىچە جىگەردە. جىگەر بۇ ۋاقىتتا قان بىلەن تولغانلىقتىن، ئۇنىڭ ھەجمى چوڭىيىپ كېتىدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئىنتايىن مۇھىم بىر ۋاقىت. بۇ ۋاقىتتا جىگەر بەدەندىكى زەھەرنى تازىلايدۇ ۋە قان، بەلغەم، سەپرا، سەۋدادىن ئىبارەت تەبىئىي خىلىتلارنى ئىشلەپچىقىرىدۇ. بىرى زەھەرنى تازىلاپ، بىرى ما خىلىتلارنى ئىشلەپچىقىرىدۇ. بەدەندە بىر كۈن ئىچىدە توپلانغان زەھەر ئاشۇ 4 سائەتتە تازىلىنىدۇ. 4 سائەتنىڭ ئىچىدە تازىلىنىدۇ. ئىشنىڭ چاتاق يېرى، ئەگەر سىز ئاشۇ 4 سائەت ئىچىدە ئۇخلىمىغان بولسىڭىز، جىگەر تازىلاش خىزمىتىنى قەتئىي قىلالمايدۇ. تازىلانمايدۇ جىگەر. يەنى بۈگۈنمۇ ئۇخلىمىغان، ئەتىمۇ ئۇخلىمىغان، ئۆگۈنمۇ ئۇخلىمىغان، جىگەر تازىلانماي، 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 تازىلانماي بېرىپ، ئەڭ ئاخىرى بىر يەرگە كەلگەن ۋاقىتتا كېسەل ئوتتۇرىغا چىقىدۇ. ئوتتۇرىغا چىقىدۇ. جىگەر تازىلاش خىزمىتىنى ئۇ چاغدا ئۇخلىمىسىڭىز ئېلىپ بارالمايدۇ. تەبىئىي خىلىتلارنىڭ ئىشلەپچىقىرىلمايدۇ. چۈنكى جىگەرنىڭ بۇ خىزمىتىنى ئېلىپ بېرىشى ئۈچۈن سىزنىڭ ئۇخلىغان ھالەتتە بولۇشىڭىز شەرت. شەرت ئەمدى. ئاللا ئاشۇنداق بېكىتىپ ئۆتكەن. ئىنسان دېگەن بىر فابرىكا، ئىنساننىڭ ئىچى. ئىنساننىڭ ئىچى بىر فابرىكا. ئەگەر مۇشۇ ئاللا تائالانىڭ ياراتقان قانۇنىيىتىگە بىزمۇ ماسلىشىپ، دېگىنىنى قىلىپ بېرىپ ئانداق قىلسا، ئادەم كېسەل بولمايدۇ. ئادەم كېسەل بولمايدۇ، زىيان تارتمايدۇ. پەقەت زىيان تارتمايدۇ. بىزنىڭ زىيان تارتىشىمىز پەقەت خىلاپلىق قىلغانلىقتىنلا بولىدۇ. قانۇنىيەتكە خىلاپ. يا شەرىئەتنىڭ قانۇنىغا خىلاپلىق قىلىمىز، يا تەبىئەتنىڭ قانۇنىغا خىلاپلىق قىلىمىز. شۇنىڭ بىلەن شۇ يەردىن زىيان تارتىمىز ئەمدى. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئەگەر سىز كەچ سائەت 11دە ئۇخلىسىڭىز، كەچ سائەت 11دە ئۇخلىساق، مەسىلەن، جىگەرنىڭ بەدەندىكى زەھەرنى تازىلىشى ئۈچۈن 4 سائەت ئازادە ۋاقىت بولدى دېگەن بولدى. بۇ ئارىلىقتا زەھەر تەلتۆكۈس تازىلىنىپ بولىدۇ. يەنى 11دە ئۇخلىساق ۋاغۇ، ئاجايىپ ياخشى ئىش قىلغان بولىمىز ھەم. خۇددى ئۆزىمىز ئۈچۈن چوڭ، كاتتا خىزمەت قىلغان بولىمىز. تازىلىنىپ بولۇش چاغدا. ئەگەر سىز كەچ سائەت 12دە ئۇخلىسىڭىز، ئالدىڭىزدا 3 سائەت قالغان بولىدۇ. 3 سائەت قالغان بولىدۇ. ئەگەر سىز كېچە سائەت 1دە ئۇخلىسىڭىز، ئالدىڭىزدا 2 سائەت قالغان بولىدۇ. ئەگەر سىز كېچە سائەت 2دە ئۇخلىسىڭىز، ئالدىڭىزدا 1 سائەت قالغان بولىدۇ. ئەگەر سىز كېچە سائەت 3تە ئۇخلىسىڭىز، بەدىنىڭىزدىكى زەھەرنى تازىلاشقا ھېچقانداق ۋاقىت قالمايدۇ. ھېچقانداق ۋاقىت قالمايدۇ. 3تىن كېيىن ئۇخلىغان بىلەن ئۇيقۇڭىز قانىسىز، ئەمما زەھەرنى تازىلىيالمايدۇ. ئەگەر سىز ھاياتىڭىزنى مۇشۇنداق داۋاملاشتۇرۇۋەرسىڭىز، بەدىنىڭىزدىكى زەھەر توپلىنىپ مېڭىۋېرىدۇ، ئاندىن بىر كۈنى تۇيۇقسىزلا سىزگە نېمە بولغانلىقىنى بىلەلمەيلا قالاسىز دەيدۇ. ئەمما ئۇ چاغدا سىز بەك كېچىكىپ قالغان بولىسىز. شۇڭا سىز ئاللا تائالا بېكىتكەن قانۇنىيەت بىلەن زىتلاشماڭ. ئاللانىڭ قانۇنىغا زىتلاشماڭ. بۇرۇن يېتىپ سەھەر تۇرۇڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ ئۈممىتىمگە بېرىلىدىغان بەرىكەت سەھەر ۋاقتىغا بەلگىلەندى، دەپ كۆرسىتىش ئارقىلىق مۇسۇلمانلارنى ئاخشىمى بۇرۇن يېتىپ، ئەتىسى سەھەر تۇرۇشقا تەشەببۇس قىلغان. رېئاللىق مۇشۇكى، ئەتىگەن تۇرۇپ ئىشقا تۇرىدىغان مىللەتلەر ھەر جەھەتتىن تەرەققىي قىلىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇ تەرەققىي قىلغان دۆلەتنى دەمسىلەر؟ مۇشۇ ياپونىيە، ئاۋسترالىيە، ئامېرىكا، ياۋروپا، مەسىلەن، مۇشۇ دۆلەتلەردە ئەتىگەندە ناماز بامداتنىڭ ئالدىدا يولغا چىقساڭ، يول دېگەن مىڭ، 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 ئاشۇ ماشىنا بىلەن. سائەت 8، 9دا چىقساڭ، يول بومبوش بولاپ كەتكەن. ما يەردە سائەت 8، 9 تام تەتۈرىسى. ئاندا ئەتىگەن چىقساڭ، بۇ يەردە ئادەم تاپالمايسىلەر. ئەمما سائەت 8، 9دا يولدا توشاپ كېتىدۇ. ئۇ يەردە ئۇ يوللا بوش قالدى، بارىدىغان يېرىگە بېرىپ بولدى كىشىلەر. مۇسۇلمان ئەمەس مىللەت سەھەر قوپاپ ئىشلەيدۇ. شۇڭا تەرەققىي قىلىدۇ. باي ھەم قورال جەھەتتە كۈچلۈك، ئىقتىساد جەھەتتە كۈچلۈك مۇسۇلمان دۆلەتلەرنى بۇزاق قىلىپ ياشاۋاتىدۇ دەيدۇ. نېمىشقا؟ ئاللانىڭ قانۇنىغا بويسۇنۇڭلۇق. مۇسۇلمان ئەمەسلەر ئاللانىڭ قانۇنىغا بويسۇنۇڭ. ئەمما بىز مۇسۇلمانلار ئاللانىڭ قانۇنىغا بويسۇنمايلۇق. بىز شەرىئەت قانۇنىغا بويسۇندۇق دەپ بەش ۋاق ناماز ئوقۇپ قويىمىز يا. ئەمما ما تەبىئەت قانۇنىغا بويسۇنماقلىق شۇ. ئەمما كېچىسى ئۇخلىماي، ئەتىگەنلىكى ئۇخلايدىغان مىللەتلەر گەرچە مۇسۇلمان قەۋملەر بولسىمۇ، تەرەققىياتتا، ئىشلەپچىقىرىشتا، ماددىي كۈچ-قۇۋۋەتتە ئارقىدا قېلىقلىق. بۇ راستقۇ؟ راست شۇنداق. مۇسۇلمان دۆلەتنى ساناپ بېرىڭلار، ھەممىسى شۇنداق. ھەممىسى چۈشكىچە ئۇخلايدۇ. سەئۇدى ئەرەبىستاندىمۇ سائەت، ئىشقا ئەتىگەن بارساق سائەت 9دا باراتتۇق مەسىلەن. مىشەدىمۇ مەسىلەن مۇنداق قارىساڭ، شۇ 9، 10لاردا دۇكاننى ئېچىپ كەتمەيدىكەن. بۇ ياۋروپا ھالدا، ئاشۇ قاراڭغۇ سائەتتە ئېچىپ بولىدىكەن ئەمدى. ئەتىگەن تۇرغاننىڭ ئالامىتى ئەمدى ئاڭا. ئەمما كەچ ئۇخلاپ، كېچىكىپ ئويغىنىشنىڭ زىيىنى نېمە دەيدۇ.